ቀሊል መጻይ ቀሊል መጻይ ቀሊል ሰላም ኩብራ ተከታተልከምና ዲግነር ረሳዳመት እናበጉ ቀሊል መጻይ ወይ ሲምፕል ፊቸር አፍ ስሪስ ሚራ ፕሮጀክት ማሐላልኩና ማርከስ ናይሉም እድና ናይ ሆሪትሪሽን ሙሉብርሃን ፍትዊሁ ደይኔ ጓራ መጻከ ሙሉብርሃን ሐውና ንቀነለ ና ትምርና ከን ሰግር መጀመሪያ እንኳን ዳህን መጻካ ጊዜ ካሰብይካ ካብ ስተፋናሊ ካብ ክንዲ ነገራት ግዲፍካ መጻካ ብሽመይን ብሽም መሳርሕተይን ብሽም ተዓዘብትን ከምዝገነካ ይፈቱ እስከ ይሕፅር ኣቢልካ ብዛዕባ ነብስኻ ወይ ባክግራውንድኻ ገል ክትብለና ንፈቶ ብተዓዘብ ኣና ይቕኒለይ ኣነ እውን ዝቕንያት ቅንያት ኣውደ ዓመት እዩ ርሑስ ኣውደ ዓመት ይግበረልና እንቋዕ ኣብፅሓና እንቋዕ ኸ ናብ 2021 ሰላም ኣብፅሓና እዚ ዓመት እዚ ኸዓ ዓመተ ሰላም ዓመተ ረህዋ ዓመተ ቅሳነት ኣብ ሃገርናን ከባቢናን ሰላም ሰፍነሉ ካብዚ ዘሻቅለና ዘሎ ሕማም ኮሮና ቫይረስ ንገላገለሉ ብሩክ ዓመት ይግበረልና ንዓኹ ንኩሎም ተኸታተልቲ ስሬሽን ከዓ ብሩክ መጣኢ ብሩክ ዓመት ይግበረልና ይብል ቀኒለ ምቕፃል ዝብልካዮ ሽመይኮ ጠቂስካዮ ኸዓ ሙሉብርሃን ፍትዊ ይበሃል ብዛዕባ ባክግራውንድ ነይ ብዝምልከት ኣቐዲመ ኣብ ኣስመራ ዩኒቨርሲቲ ብክሊኒካል ላቦራቶሪ ሳይንስ ተመሪቐ ኣብ ዓዲ እውን ኣብ ኣሰን ዩኒቨርሲቲ ብባዮሜዲካል ሳይንስ ተመሪቐ ኣብዚ ሕጂ እዋን ከዓ ኣብ ሆሪፕቱሽን ዝበሃል ከፊተ እነጥፍ ኣለኹ። ብጣዕሚ ፅቡቅ መቸም ኣነኮ ብዙሕ ምሳኻ ብዙሕ ዕላሊ ነይረኒ ማስ ብተመክሮታትካ ብዙሕ ስለዝፈልጥ ግን ሂቦምና ዘሎ ናይ ቀሊል መጻኢ ካብ 20 ክሳብ 30 ደቂቕ እዩ በዚ ብምዃኑ ከዓ እስከ ይሕፅር ኣቢልካ ብናይ ስደት ጥራይ ክንገልፆ ኣብቲ ናይ ስኻ ደድመዓካሉ ኣብ ትምህርቲ ዘጋጠመካኒ ሽ ነገር ምእቶ ኮነ ናስኪ ገለ በለና ገለ ዕል ንተዓዘብትና ስገበለና ከም ናብቲ ቀንዲ በለና ምእቶና እወል ከም ዝበልናዮ ስደት ቀሊል ኣይኮነን ካብ ሃገር ካብ ዝወፅእ ብዙሕ ነገር ኢካ ትፅበይ ስለዚ ዚ ዓዲ ውፅኢኸ መፂኻ ከም ተፀበኻዮ ፅንሓካን እዩ ኩሉ ነገር ስለዚ በታዓቕምካ ፍሓተርተር ክትብል ኣለካ ብኡኻ ኣብቲ ናይ ትምህርቲ ይኹን ናይ ካልእ ሲስተም እውን ቁሩብ ብመጠን ከምንኽሉ ሰብ ዘጋጥሞ ሕልክልኻት ኣሎ ምስቲ ዝፅበየካ ናይ ስድራ ይኹን ናይ ካልእ ሓላፍነት እውን ኣሎ ነዚ ኩሉ በዲኻ ንትማር ቀሊል ኣይነበረን እግዚኣብሔር መስገን ግን ፍቓዱ ኮይኑ ኣብዚ ዓዲ መፅአ ቁሩብ ሰሪሐ ብቐጥታ ኣብቲ ትምህርቲ ኣቴ ኣብኡ ከዓ ኣሎ ገል ጠምጠማ ይሰኣነኒ ግን እዚ ኩሉ ሓሊፈ ከዓ እታ ዘለኹዋ ትምህርቲ ተማሂረ ማለት እዩ። ብጣዕሚ ፅቡቅ ያኔልና ኣብሞስከ ገለ ካብቲ ሕቶታት ኣዳልዮ ዘለኹ ሓደሓደ ሕቶታት ሓበካ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ምንታይ ነጥፋ ንኻ ኣብዚ ሕጂ እዋን ሆሬብ ቲችን ዝበሃል ከፊተ ተምሃሮ ናብ ግራመር ስኩል መዳለዊ ኣብ ዝገብርዎ ፈተና ወይ ከዓ 11 ፕላስ ዝበሃል ፈተና ነዚ ንክዳሉ ከፊተ ይነጥፍ ኣለኹ ወል እቲ ከም ዝበልናዮ እቲ ንገብሮ ዘለና ናብ 11 ፕላስ ፈተና መዳለዊ እንድዩ ሕጂ እዚ እንታይ እቲ 11 ፕላስ ብቐንዱ እቲ ዓመት እዩ እቲ ካልእ ኣይኮነን እቲ ዝገብርሉ ግዜ ፈተና ወይ ከዓ እቲ ናብቲ ግራመር ስኩል ዝሕወሱሉ ግዜ 11 ይርስ ስለዝኾነ 11 ፕላስ ይበሃል። ስለዚ ናብኡ ዝነጥፉ ተምሃሮ ኣብዚ ሕጂ እዋን ካብ የር 3 የር 4 የር 5 ጀሚርና ኣለና እዚኦም ናብቲ ፈተና ንምድላው ካብቲ መጀመርያ ኣበጊስና ወል ፈተና ምቁዓት ኮይኖም ንክርከቡ ነቲ ፈተና እውን በዲሆም ናብቲ ዝደለይዎ ቤት ትምህርቲ ንክኸዱ ነዳልዎም ኣለና እዚ ከዓ ማለት ካብቲ ቤት ትምህርቲ ዝኸድዎ ፍልይ ዝበለ እዩ ዝኾነ ሴም ዝበሃል ወይ ከዓ ኣሎ እቲ ንዳልዎ ኣገባብ ኩለን ግራመር ስኩልስ ዝደልዮ ኣገባብ ኣሎ ማለት ነናተን ሲስተም ኣለዎም ግሊአን ጂኤል ዝበሃል ወይ ከዓ ግራናዳ ለርኒንግ ዝበሃል ዓይነት ሲስተም ንጥቀማ
انا بنت ابكواب لندن يكون مانشستر ابكال دلون ابز خوابينا او ويست ميلان زلوخا CEM وكا سيم وكا سنتر فور اكزامينيشن اند مونيتورينج بحال عينت سيستم انتقما سلازي باتي سيم ستايل تتقمنا نفت فتنا ندالو مالنا مالتي زخا اربعه عينت تطغالل هذا نان فيربال ريزن الله فيربال ريزن الله انجلش الماتس لازم بزي بربعتيو ادالينا نتم تمهرو نفت فتنا عوتات كوين مخوتو نزق بقنا مالت بعاقمنا صار لنا كاي مالتي بنتعم تصبو ناي بحال كدس زبل تحستي خاص كازلغا ولا اتينا هنا قليل مصاي تزغر مكات قليل مصاي الا قدي بلا زلنا حلوي او سينا مزلنا شيون نزيو كمي يرنا نهزنا كبز تفارالي نغرات بسنك حبري تاتات وي عامو كله وسب تشفي نزنبر كمي يركا انفورميشن حبري تاع فلسه بامسيخه نمتحلا فيمو بتاع ما قداسي لو ما انت ورا نزلنا نزنا قليل مصاي حزاتو زلنا بروغرام كاو غاتيل اب انجليش اماتسن يجكلتي له بحسب سيتوزوس وناس نناتو بروغرام له حجي مثلكا بحفشاتي نمهر زلنا اب كلتان دي زتقالن هذا ب اونلاين قبرينا هذا فيس تو فيس علينا فيس تو فيس معناتها اب كلاس يموزتهم تمهرو تزمهرنا مهروم ناي زحله في كوريشن نقبرلهم نردهم كاوخا ناي سومنهم هومورك هيزم نغزاخلو بلاس ب اونلاين نسردو اب سومن كلتا غزي علينا كلتا غزي اب سومن اونلاين حتوتات نسدلهم نعوخا يسرحو يتسرحو خاني كغلصلهم تنزلو ابسومن حسابك بزوم ميتين دا غبرنا نوعو خا ديسكاس نغبر معناتي جا ابزنت ايون تاخبلك ايدلي ابتي اونلاينن ابتي بيبر وركن نناتو يخا تغبر انجلشين ماتسن ولاتي كالو زبلكا بربانا نوراريزن ابي انتي خون لو نناتو معنات حجي تغزي حصر زبلاندي بزرزر ناب كل خناتو عين خلينا نالباتا مصاي انت دا غزي ترغيبو صفح بزباله حبريتا خنم نخيلنا ابدا حجي وانغن بتا زلاتنا غزي خنكاي سلازلنا متن 4 ايام ببناتن افتي اونلاينن افتي بيبر وركن سرينا ببناتن كوتاس نخلو نزخون بوتالنا كلنا واحدنا خمس مهروخان غبرو مالتي بتعم صبو ناي بعدي دس بكم بوكرا اجدس زرايتريشن وي ابتمارو تاد معنا تامو اقدسنت كمي مسلكا حجيتي ابيت متخيلو مهر نيو مهرو اتي ابيت متزمهرو حدا تاوزو لو سيستم كي ستيجز بال كي ستيج مالته مالتي بتناي كاريكولم ناي منغستي زت حنصص خوينو حدا سب حدا تمهراي ابتا ادميو كفلطو زلو نغرات الله تي جولز قالو اوبجكتيفز بحال اوبجكتيفز اند جولز بحال او التارجت سيت يروم نعون خهرم زكبر تعري في بيت المرتي زيوم المهر كي ستيجز بحال انت دا سلازي زغنه انت هايو تي افت تمهراي زوسن انت تمهراي انت دا انت كي ستيج حليفو نافت زقصل زلو سكندري سكول خيد ديت حليو انت بيت المرتي اخلي او حليفو انس نابتي سيلكتيفز بحال سكول نابتي جرامر سكول خير انت زمل كوينو تو مولدو ناوز علمنت راه كوينو تي مساينا ايتي ولادوم انت نابيت تمرتو خلا يكونن نقول قات نابيت تمرتي كيستيز بحال اتن هنا نمرو 11 بلاس بحال ببيني 11 بلاس بحال ابتي جرامر سكول زدالو تيست قبل كله دارغا كافت نابيت تمرتي فليت بلاي بزحون زرخ بيقول كاون او كمز بولكوا اتن جرامر سكول سون نناتن سيستم اللون غلين ابكا لندن مانشستر غلغل زلوا جي ال زبحال تقمايلكا ابز غابينا زلوغا سي اي ام يبحال سنترال فور اكزامينيشن اند مونيتورينج زبحال سلازي انو اندو افت بيت تمرتي تراي اخيلسي كاون او نافت جرامر سكول نخر كاون اين اي تقمايلكا تفلتيها سلازي از سي اي ام زبحال افت بيت تمرتي اي مهروني تخوم زبحال سيستم አፍቲ ቲዩቶሪያል ከልካ ትናትናን ከምት ከማና ዛም ስለካለ ቲዩቶሪያልስን ከልካ አይክሩ ከብዝህል ስለዚ ወላዲ ናፍታ ቤት ምርት እንዳውስ እንዳሰረዱ ሁሉ ነተማሃራይ በአአገሩ ነታ ግራማ ስኩል ከሐልፋ ከበጻሃይ ዝብልት ቆይኑ ወጭስ አነ ምዝመስለኒ አይትካልኛ ስለዚ ናፍቲ ኮም ኡኽፈል ዝህል ቦታ ከሰደሎ ማለት ይወጭስ ቲዩቶሪያልስ ዝባሉ ማለት ይምናናን ካለውት ሁሉ
تغليلك سلازين هبنا مزمزو حدا اتي سي اي ام زبحال عينت تتكيمنا نمهروم تقدلتاتهم دالا انا اندا شفنا اندا شفنا اتي صبو نغرتاي كابير سلسله نحزم تاو جميرنا ابي يذلوتي قدلتاتناتهم دالا انا تايكم لالو مالو ونتهم زدلنا يتوصو خا نا كاول زلا عليك نحلفهم مزغنه اذا نتتكمنا نتوم تمهرو ابتا كبحال زلا نا 11 بلس تيست تساتي فوم حوتات كوينه من هوصو نحجز سلازي تادلاينتو كم زبولكها تي ابيت مرتي كيدوم زيرخبو انا سين كرخبو يقولوا مالتي بقدو زيتي ادلاينتو اي نتاعني سفيه ازيو صبح زبالي تعيش كذا لغا كاول لعلو كتو لغا مهاكا تسمع دبري استزلك تو كره فاتي تكرامر سكول زبال حجيسي تعاني تاي تكرامر سكول بعد حجيتي جرامر سكول زبحال كم زولك خاصفي عندي نحصرنا انا كنتي حسابنا يا اذا قمود عندو خبر مزايد تاع غزي ترغبو كله بس في حنا كنزارو نغينا حجي جرامر سكول نتايو اجمامرو صحفات كم زحبرو صحفات كم زحبرو تي اجمامرو اب اوستراليا تجميرو اب اوستراليا زنبرو دقبات صعدو دقوم مالات نزلع على بلوز بيت مرت نكرهبو ناب ناب عدين ناب يونايتد كينغدم سدوم يرو كاب اوستراليا ناب يونايتد كينغدم بلوز بيت مرت نكرهب مالتي حجيت منغس اوستراليا انتاغيرو نزي نمخاس مالسي نزل نمخاس ويكاتطو نمبال جرامر سكولس زبحال فليز بلا بيت مرتي افت هاجر كم زجمر غيرو مالتي بزخا اتوم نابزز مصو نبرو بلو تمرت نمركاب افت عادم كوينوم تزل لي بيت مرتي نخرخبو خيلو مالتي ازخا دحيرو اب عند انجليز تاتاتي مالتي بزبل ول عند انجليز استراليا افتنا قدم كلهم نسيم اليوم ابزخا جميرو اجي ابزخ جمرو خلوخ انتاي تخساي تحساب كل غزي تن اندبندنس سكولز ويكا برايفت سكولز بحالا نيرني لذلك توم هاب تمات توم دكوم نافتي وغنزوم كفيلوم بلوس بيت تمرتي رخو توم دخاتات كا ويل نافتات بحالتو مخدو لذلك ازي انتاي غيرو اب مونغو حفتماتن اب مونغو دخاتاتن بزح نغف دافترك خيم جميل مالتي لذلك نزي نمخحس تمنغس انتاي غيرو لك كم تمنغس اوستراليا تغبرو يتنا اوستراليا سيستم ازيت يوم جرامر سكولس زبحال ابزخا جميروم لذلك نتي فلتات ندهلو عقم ندهلو بسنك حصرت عقمنا يولدو زلي بيت مرت زي ركب تمهراي اوكي جرامر سكولس يمو منغسن دا تعاليا يتزلي بيت مرتي وايمن تزلي بيت مرتي نتوم بروح مزاي زلوم نتوم زبل تمهارو كبا جميره مالتي حجي كاب حتو خاد او زولت كي تخولن بر ታይ ይቶም ኢር 6 ምስወዱ ወይ ካቲ ኢር 6 ምስተወደ ዝስበይ ኦም ቤት ምርት ሰለስተ ሐደ እዛ ዘበልና ናይ ግራመር ስኩል ሳላ ነቶም እሳት ደልዮ እነት ብዘምጡ ተማሃሮ ለሚያት ወስድ ሰለክቲቭ ስኩልስ ባላ ግራመር ስኩልስ በዚንካ እሰን ብዘዳለው ወፈተና ሐሊፎም ሳዓወቱ መሪፀን ይወስታ ሰለክቲቭ ስኩልስ ባላ ካለ ኮምፕሬንሲቭ ወይ ካስ ኖርማል ሰከንዳሪ ስኩል ዝባል ማለት አመንጎዘሎ ካለ ኻኒ ኢንዲፐንደንት ስኩልስ ዝባል ወይ ካ ፕራይቬት ስኩልስ አለ አጂቲ ፕራይቬት ስኩልስ ብሉ ቤትምርቲ ግን ዳርጋ ህብረተሰብና ንሆም ዝሆን አም ዘሎ ማለት ይየብልናን ይዘብል ምክንያቱ 13000 ቀጽሉ ስጋብ 30000 ናዓመስ ናዓመስ ዝኸፍሉ ተማሃሮ ዛትውሊ ተማሃብታማት አብዚት ዮም ትዝል ለቤትምርቲ ነቶም ደቆም ይርክቡም ايتوم مالسي ايتوم ابزي بصحنا خا نحن حجي قدام ها جينيريشن دي نازلنا نالبعد دق دقنا غلو بصحون لذي ايتوم كمز كنكفل زين خلكا تا نافتي زلي بيت مرتي نا مالك نافتي حنا ندلي بيت مرتي ترا مسدون كوينا ولا افتا جرام سكول ساعه بتاع تصبي مالك جرام سكول حجي اباني بصحا زبلنا يا كله تاعتا تغيرو ولادي تمهراي مهر كله تحقاقيزو انت تما هراي ما عملو تفتنا حليفو نافتا جرام سكولاتو اتوم بزي زي حلو فخاني ول نافتا كومبرنسيف وكاتا نورمال سكنر دبال يخدو معناتي سلازي اذا سلاسينين حجيت جرام سكولس كم زبلنا تا جرام سكولس حنت خافتن سلاسينين
سلكتيف سكولز يبهالا سلكتيف سكولز مبالي انكاني السوم زدالو وفتنا نزحاله فطريام زبلو زوزو طمطمارو نازي سلكتيف سكول دي تي زي تي زي تي كامر سكولز بهال حصان تمهاراي اي مصاي هوتو بطام اقداسنتالو كما يمالتي كم زبلكا زلو حجي ندغاغمال لنا تاخستاي جرامر سكول ننزار بزعبا جرامر سكول ننزار زنا افتا جرامر سكول كم زي كم حد معصو يعني حسب ابا زاته بطعم مراحي امين مساي هيوتالو كما يمالتي افتي جرامر سكول مساته زرخبو تمرتي بطعم صبوي نياتو كلهم تمنا وزاته تما قديمهم زعارو يوم زاته سلازي اتعوزو لبزوغنا فلللي اللو كابتي تبيت مرتي افتي جرامر سكول مساته هون كابتي نورمال كومبرنسيب كاسكنر زبهل فلللي اللو افتي بيت مرتي افتي بلوت بيت مرتي اعت يوم بو ملك غيدوم صباح نغهو اتي زبحال زلو فتنا اي ليفل بصبو حليفوم نابتز دليو يونيفرسيتي نابتز دليو عينت مويان نخاتو حجيت غزي اباد انجليز كبابي كندي يالو مسلكا كبابي 130 زخون يونيفرسيتي علوا اباد انجليز كاتلو 130 زخونا يونيفرسيتي علوا ازيين كا كلن حاجه معناتها يكون كاب اوكسفورد كامبريدج جاميركا كابتن عالم كلاي سالساي قداماي نتبهالا بقصال زوريلن يونيفرسيتي كامبريدج اوكسفورد نابلكا نابل اي درجه زغيد لذلك ابي يونيفرسيتي خا مالتون كل يونيفرسيتي حدا مالتا يكون نز كل غزي نابتات ديال يونيفرسيتي ساتو لك اقديمنا الى ندينا هذا عادي كبابي ثلاث تشحز خناس اب اب انجلاند ثلاث تشحز خناس سكنر سكول صلوه كبابي 163 زاخلا جرامر سكول صلوه سلازي اذا كله تمهراي قد يتمتو مجمريا نافتن جرامر سكول حجي انت قطري الرايو او نضرو ثلاث تشح 133 163 لذي اذا كله تمهراي نافتن 163 ازوي حجي كابزن 163 انت دا عدل رغيبو عدل رغيبو تازي كونه اللي صار غيرو اتيو تي بيت مرتي كا خمس بلوكا بلوسي ازي تتقيمو عدل ازي ازي كله هواهو تتقيمو نابتن زدلين يونيفرسيتي خيري معناتي صباح نغو اي ليفل غيرو كلهم كا اتون بتن 133 زمصون اتون بتن 3000 زمصون كلهم تحويصهم اي ليفل بحال غيرهم كا نافتي يونيفرسيتي مخرو فلازي تميت اتن يونيفرسيتي كا دحراي اتي زيد اللي مالسي ززلع ززدلي اونتبي ان كمرصا فلازي حجي صبو مز زمصو افتي صبو يونيفرسيتي امين تمرتي يا اتومو حجي ني مصايقه ابتن زيدلي ون يونيفرسيتي زيدلي و مويا قاي غبرو لا بنت اب حنتي بيت مرتي اب حنتي يونيفرسيتي تدا ميديسين يكون حقي يكون ايغلي كله تفلالي اندي زلوا افتا بيت مرتي ميديسين تدا ابلاي جيروم نزست نا ابلايز غبر نقول لك انت توسطا تا يونيفرسيتي ريا ميميا توم نزل عليا توسد لذلك حدا تمهاراي ميديسين كمهار دليو تدا اب حنتي بيت مرتي ابلاي جيرو اتا بيت مرتي تقبلوا تلا اخوينا تنطو وسانتالو معناتي لذلك انت هاي معناتي انت خبلك ايدلي ابتن زدلي ون يونيفرسيتي زليو عينه تمرت تماهيروم نمصائي ابتن زدلي وسرح صفيح نخركم دكتورز يوم خونو بوليسي ميكرز يوم خونو انجينيرز يوم خونو لويرز يوم خونو استبلالي اركتيكتشرز بزاف عينه مويا اندي زلو كوينوم ابتن زدلي وقطا اتي مصائي كله انا سي كله دكتور يكون خون دلي كله كيلا حق يكون خون دلي كله اكونت نناتو مالهم زمباله اتازم بالناتهم نخرخ بقول ما بقسي ابزيعه سلازي اتمصاي ازديو نولخا تبره مصاي كابزي جمر كم زبلنا ها كل غزي تصعاري ناخده تتمحراي كاتي زليو نارخه بخير كله ولسي يتعصب زبال سلازي اتبره مصاي كاب حج جمر نمحصار صبو بدعم صبو من باش كابحتي وزن من الخيط هنا كان عندر نحن عزنا زلنا حجي بزعبان الكرامل سكول بيكا كمشي نحن عزنا زلنا
يقول لك أو بزد بلد كمان تخيله قل أنت هيك لك على ذي إذا إيش كذا اللي خاف ما رزق إذا إيش كذا اللي خاف رغم ناس كمان ذي أبناء كل بتراجعه كحصة ورس إن هاي سكول خلو نيفرس خلو يحوزون ناب تينيجر ويكا العلم سخون هذا بعلك حجتي مدب جميرنا لنا أبزي أبزي حجي أوان توم يير 3 يير 4 يير 5 جميرنا لنا أو يكون عندك حصر كم تدليتنا إجابير فقاد يقول قصلي قصلي يير 6 I mean يير 6 obviously مستوم يير 5 يير 7 يير 8 يير 9 دابلة ببقزيو كم حسابنا ناو سخنا لو خنكايدنا خنكايدنا سلازي أبزي جميرنا لو تي كله تي استعد قنالو أنتي مدبات هالو ببجزيو خاني أبتي تعمل ناجزي ناوس خنالو سقاب تزل عليك أنا بصحو تدليتنا زي أمريكا تحوس تدليتنا جن قتل معاسيو رينا ما مس بس حنايو مدبات الجوبريكا كل زي أبي وتجالو كجوبري عند هريكا سي كم تجوبرو مدبات قنالو بصحو زابير حقسك عبي عبي درجة بس حدا لقى والعلوم كبنا كان حتى عب بوجن ولدي لتمهر خصلي أنت حاجة ذات قوة حجي تسرح أنت بقى الله تبوا حتى تسرح حجي عبت مهارة عايز حتى لا يكونن كان ذي بحري كم تقع يخون تمهارة أنت كذي في نايو سرح ما يكون لي ما مرز قبوا قبر تم تمهارو زغبوم غبرو ولد دخاز غبوم غبرو yeah. حجيتهم ولدي كل رايك كل غزي ولادي كل غزي بيزي صراحه لو مو احنا قال له وطاطي قلنا زغا كم صراح كري ولو حجي كنت لك هذا اللغه ابي تمرتو مهارو نسخاون تتشي مزيوم مهارو ولدي مزيوم غنزمو خفلو غزيوم سوو كل غبر غبرو افتا غزا مسكدو مسكدو خا تاتقبو أم ذي قبر تخينو مالسي تأدمع النتو سحيكونن بفلاك عبد الحجوان الزناي جيمن ناي كال بزوح نقراتن نزل له تلوع تطمع راي إيش تاي صوم لساناتيو مالسي نحن عينا شيب نقبرو نجي عبتاق غزو أم كيدو تدا زياء قبر زياء تقبر انتاي تقبر اللقاء انتاي جيركا عريني كلو تزول تزقبرو عم بيبكادو بغسالي جيزيه زين هو مكوننا اتعب بيت مرتن عبانا عمتي ومنزر خبو خلاي كونا وانهاتو كم زبول كخا بحالي لكا يتعبانا لازي ازي ناي كله سرح متحقق ازي بيت مرتن زقبو قبر اتيام تيتوريال زقبو قبرو ولد زقبو قبرو تبت مهار غابو سلازي انا بالطعمي مالسي العلو كله من ناي ولد ترعي زبل توم ولدي ابقزا ندقوم قزي خبو مالو ناي بحق قزي يبليو من زوم سنات صباحاً بوهو أبتن دليو نخوبة صحو بطعم أبزيحة جوان أقدا سنت ناي ولدي بزيح ناي قدنا يكون جهد ولدي ما تسكوال خليش بورتو عالو نبولو نعا أخفو تحلو كم زي أجر كاسر حيا كبرو أزيخون كان صباحاً أدلاي تغوي النتي ممرون دولا بلو زي أخم زي أخم زي برتي عطمو كميك قبل اللو لطم بيت مرتخيرو خو كسوم مستقبل علي اقباب كم خلي هجينا قدنا يكون انت تزغبر كريو اتليس اتي انت هاي تغبر لها انت هاي غيرك لو مين تا غيرك انت هاي شايفينك مستوم مهران كيروخا كما يخيلالو تاك غبرالو دا بل انت الزرارب كوينو سومون تزلوخ نغرو ام غلطاتوخ نغرو ام ازغبر ازي تغبر ولاون انت دا اب ولدن مهران كم زعني تركب تجميرو اتمهمرو محقوس كل غزي زخونا غزي دولا بلكا ودي ابزي ابزي استاكوينلو تايت غبرو تينو حقوسي كم جاءك برا لذي اتولادي بستفل علي اقبا انت تمهاراي اقداس نتو تعني اقدا مانسي للكاز الرأي يكونن حالة تمهاراي انت نفعو صباحا نقوهو انو ولدو يخوون نعرختو يخوون نتازد نبر اللازلو حاقر يخوون كاو حالفو نعلمو نخوون زوم حج كلهم نريهم زلنا نعلم بزح زبر كتزلوا ساينتس يخلو خلو تمالي كم هاريهم يرو سلازي انت قبل كهدي لي اقداس نتنا ولدي بطعم اقداسيو بطعم اقداسيو ازغاء نتينا مسائي نتم تمهرو
ነብሶም ኮይኖም ንዑኦም ክኾኑ ካኡ ሓሊፎምውን ንዓለም ንክኾኑ ናይ ኩሉ ስራሕ እዩ ናይ ተምሃራይ ናይ ወለዲ ናይ ኩሉ ድዩ ስለዚ እቶም ወለዲ ኸ ኣብዚ ዓብዪ እጃም ኣለዎ ማለት እዩ ስለዚ ከም ወለዲ ኩሉ እቲ ዝግብኦም ክገብርሎም ግዜ ቀንዲ ግን እታ ግዜ እያ ኩላ ግዜ እያ ገንዘቦም ንኸፍሉ የምህርዎም ባፃፅሕዎም ብዙሕ ነገር ኣብታ ገዛ ግን ግዜ ኸ ክፈልሎም ኣለዎ ስለዚ ዝኾነ ከም ዝበልኩ ኸ ካብቶም ኣኩረናን ካብ ኩሉም ከም ዝረኣናየ ብጣዕሚ ኣገዳስነት ናይ ወለዲ ብዙሕ እዩ ብጣዕሚ ፅቡቅ የቀኒልና ክሰለ ኩሉ ዝገበርካልና መሊሕውና ክቡራት ዓዘብትና እውን ከምዚ ክብለና ፀንሐ ኩላና ኣታባ ጀሚርኩም ማለት እዩ ንደቅና ብዙሕ ምክርታል ዝበሎ ኣብ ገይማት ኣብ ካልእ ግዜ ካብ ምጥፋእ ዋላ እንታይ ጌርካ እንታይ ዝሰራሕ ኣለካ ዋላ በቲ ሳብጀክት ዋላ ስኸብቁዓይትኹን ግን እንታይ ጌርካ እንታይ ዝሰራሕ ኣለካ ኢልካ ደጊምካ ደጋጊምካ እውን ንህፃናትና እቲ ናይ ወለዲ ግደ ገንዘብ ምክፋል ጥራይ ዘይኮነ ወይ ገንዘብ ሰንዲካ ምካል ጥራይ ዘይኮነ ወይ ትምህርቲ ፅሒ ምምፃእ ጥራይ ዘይኮነ ብዝያዳ እውን ኣብ ገዛ እንታይ ዝሰራሓሉ እንታይ ይገብራሉ ኢልና ኩላና ከም ኩስኩስ የላወበኩም ዋላ ንውሊሓውና ውንኩም ይክብሉ ፀኒሕ ሞ ነዚ ነገር እዚ ኩላና ሰሚዕና ከዓ ኣብ ተግባር ከነውዕሎ ይማሕፀነኩም ማለት እዩ እስከ ንውሊሓውና ክምለስ ናበኻ ሓደ ሰብሲ እንታይ ዳርጋ ምቕራብና ስለ ዝኾነ ሕጂ እስከ ውፅእ ኢለ ሻሎ ክሳ ኣይኮነን ግን ውፅእ ኢለ ስከ ይዕልለኒ ነሩ ሲ እንታይ እዩ ማስትሙ ኣብዚ ዓዲ ብዙሕ ካብ ዓሊ ጀሚርካ ኣብዚ ዓዲ ብዙሕ ናይ ትምህርቲ ተመክሮ ስለ ዘለካ ሕጂ ደምፃ ዘለኹ በር ምዛናና ትኸይደ እውን ኣይኮነትን ናይ ትምህርቲ እያ ግን ቆርብ ክሳይ ካብቲ ናና ሒዝኒያ ዘለና ውፅእ ዝበለት እንታይ ኢለኒ ኣብዚ ዓዲ ሲ እዞም ሕልፍሕልፊ ዘንቆልዑት ምስ ዓበዩ ወይ ኣብ ትምህርቲ ኮዱ ክሉ በቲ ናቱም ሳብጀክት ይደልዩ እቲ ናቶም ሳብጀክት ግን ገለገለ ተማሃሮ ኢለኒ ዘይደልይዎ ሻሉ ክሰርሑሉ ዘይደልዩ ከይከብሎ ምእንቲ ከይፅንዑ ምእንቲ ክስታይ ከይደልዩ ሲ ቅልል ዝበለ እዩ መርፁ ዳሕራይ ኣብቲ ኣድማዓነት ዘለዎ ኣብቲ ምስ ወዱ እቲ ዝመረፁ ቀሊል ስለዝኮነ ብዙሕ ናይ ስራሕ ኣድማዓነት ኣይረክብሉን እዩ ሕጂ ነዚኦም ስፀቂትካ ኣብቲ ዝደለካዮ ወይከዓ እቲ ስኻ ተሓስቦ እቲ ከምዚ ኣድማዕነት ኣለዎ ትብሎሲ ፀቂትካ ክትእትዎም ሲ ከመይ ይመስለካ እዚ ከምተደጊርካስ ቁርብ ይሃስዮም እዩ ዝዓዲ ናይ ትምህርቲ ጉዳይ ብሕፍሕፍ ዝዓዲ ዝተወለዱ ማለት ኣብ ስደ ስለ ዘለና ማለት እዩ እዚ ስከ ገሊ ነገር ካብ ተመክሮታትካ እንታይ ትብላ እዚኣ እንታይ ሓሳብ ኣላታ ሓሳብ ወላዓለ እንታይ ይብል ምስለካ ኩሉ ግዜ እቲ ዝምባለ ናይ ሓደ ናይቲ ተምሃራይ ምፍላጥ ጥቡቅ እዩ ከም ዝበልኩ ዓንቲ ወይ ኩሉ ሰብ ዶክተር ክኾን ኣይኮነ ደሊ ኩሉ ሰብ ናይ ሕጊ ክኢላ ወይ ኩሉ ሰብ ካውንታንት ኩሉ ሰብ ኢንጂነር ክኾን ኣይኮነ ደሊ ሕጂ ንሓደ ሰብ ኣነ እንተደኣ ዶክተር ዝኾን ኮይኑ ንጓለይ ዶክተር ዝደልቲ ኮይኑ ንጓለይ ዶክተር ኩኒ ክብላ ማለት ኢለ ከገድዳ ኣይኮንኩን እናታ ድሌትካ ክደለኒ ሕጂ ኩሉ ግዜ ኣነ እንታይ ብል መስለካ ቀሊል ዝበሃል ትምህርቲ የለን ኩሉ እንተደኣ ዓቲብካ ሒዝካዮ እሞት ዓዊትካሉ መፃኢ ብርህ ትረዲኸኒ ማለት እቲ መገድታት ብዙሕ እዩ ሕጂ ምናልባት ኣነ ከም ሰብ እንታይ ይብል እቲ ድሌት ናይ ተማሃሮ እዳ እምበር እቲ ቤት ትምህርቲ ኣሚን እቲ ዓይነት ዝመሃርዎ ሓደ ካብ ሓደ ኣይኖ ልክዕ ሪላቲቭሊ ካብቲ ናብቲ ክፈላለ ይኽእል ኹም ግን ሓደ ተማሃራይ እንታይ ይደሊ ዳርጋ ብንኣሽዮም ጀሚሮም የርእዩካዮም ውን እንታይ ይደልዩ እቲ ዝምባለናቶም ክንእዘቡ ኣለና ኣበይኦም ፀቕጡ ብዙሕ ነገር እዩ ዘሎ ኣብዋእቲኻ ምስትርዮም ወላ ስለዚ እንታይ ክብል ይደል እየ ከም ዝበልካዮ ገለ ኣብ ክልተ ክመቕሎም ይኽእል ሕጂ ገለገለ ምእንቲ ከይምሃሩ ክብሉ ናብቲ ቀሊል ዝበልካዮ ዝኸዱ ኣለዉ ገለገለ ከዓ ድሌቶም ኮይኑ ብክፅሉ ዝደልዩን ኣለዉ ስለዚ ነቶም ድሌቶም ኮይኑ ክቕፅሉ ዝደልዩ ክነተባብዕ ማለትና ምክንያቱ እቲኣ ኮነ እቲኣ ኩሉ ግዜ ስራሕ እዩ ኣብቲ መወዳእታ ዜርካ ናብቲ ሓደ ሞያ ጥሪኻ ንምስራሕ እንዲ ትድልየ ኩሉ ሞያ ክቡር እዩ ስለዚ ስንቲ ኮይኑ ሓደ ሰብ መምህር እተደ ኮይኑ ዝደሊ ታሲት ናብኣ ብኸመይ ይኸይድ ግን ኣብታ መምህርና ብኸመይ ይዕወት ማለትሲ ደረጃታት ኣለዎ እንዲኡ ከዓ መምህር ኣለዉ ስለዚ ብምንታይ ነታ ዝሓዛ ዕውት ኮይኑ ይወፅእ ኢና ክንፅዕር ዘለና ተዘይኮነ ሓደ ሰብ መምህር እንዳደለዩ ከሎ ኖ ንዓና መምህራይ ፅቡቕን በዚ ክድ ክትብሎ ወላ እውን ፀቕጢ ክገብረሉ ፅቡቕን ውፅኢት ዘለዎ ኣይምስለንን እቶም ዝበልካዮም
كي سرحو منتان قليل يمرت زبل كيام قن ازيقوم مقرد اليوم مغنياتو حجي زي سرحو صوحان قهو اي بلونيوم تيل كان زن زي تقم عامتات كي سعرخو كي سعرخو لو مواعلوم تعسوخ نوبرت لزوخو لو ابزا حجي قوان نسوم بزوح حلاف الناس لدي سكو اي ردو امني المساء قن نالبات ناتي حجي زي مغرم صب عندنا قفوق نوبري امانتي سلازي صباحن قهو ان بعلوم تتعيسهم نعنا قطعسوا ناس لزخون ابزا حجي قوان اتززل لي مخرم كتا تلفيت كل اللو نتي سوم دليوون تراي كيس علو لزهار من دلوون نخنا تواو عمال لنا كله انتاي تخوم زقبرون كاقم فلت لنا نسي حالة سبسو يلو بزي مهنية تاي اللين تاي تساقب كتا اهم مهن البال كل اللو لازي كاوتو بقيس كاخلو كتا مهدام زي كونسي وحدي نقر اعتبال كام حاسد كالي تقبرون نقر يوم لونيا سوي كو صرحو عندنا نهاد كوينام كالي قبرنا ينبلو منا أبو من البات هنا لا تمهرنا كالي بقولني نقبر نيرنا سامزي حجوان قن زيابي يرفق إلو زم سوازيهم انترفوتو مرتك كالي اندليم يبنا سلازي فتيهم تسليهم نتابي التمرتسك حسوها خمزلهم نقبر لنا نتعلم سبق يعني اللي أم بوداننا يغني اللي يخملك كتب يغني اللي قنت يخملك اللي اسكا عمي جرشا تقولو مزازني حانتي من البعض حانتي عن توي زرسة أخوة كم زبالكو تمهارو تم بلوسات ناب غرامر سكول خدو لنا حبت زلوم وين نابتي اندبندنت خدو تم كستايكا تم نتب زيهم توخا ناب نورمال سي مال سي تستكنداري وكات كومبرنسي زبالي خدو لنا حانتي أبا كتقصات زل انتهي نابتي غرامر سكول أي حالفن حدا تمهاراي مالت تهيوتو تبلاشيو مالتا يكونن مالسي ابتي خوينو كدمع ايكليني مالتا يكونن اتي جرامرز كول زخدخا ودي مالتا يكونن سلازي انا تاي خبل دلي نابتوم دقوم جرامرز كول زئتو انتعلن ملختي اخو لا يكونن او اتيو مالت كل تودي مالتا يكونن تمنغدي تي غوزو يجمر دلو حجي لازي جيناتي مكتال كل اللو تبع مكتال كله كل اللو اتوم دقوم ناب غرامر سكول زي اتوخا كم زولكها اتعدل اب غرامر سكول كونكا ويكا ابتي اندبندنس سكول كونكا تراي كون زركب ابتي سكندار سكول ون انت دا ابغوبو سريحوم انت دا ابغوبو دقوم تخاتاتيلوم زلي صعري غيروم زلي بيت تمرت حيزومو صباح لغو اتوم غرامر سكول دمطو باندبندنس سكول دمطو بتي سكندار سكول دمطو ابتا اي ليفل يم زرهو نتا اي ليفل بصبوق حليفهم لا تزدليو مويا كرهبو خليهم سلازي حدا ابزي تصفى مقراص كليو بن حدا ودي جرامر سكول اي حالفن الكا تصفى مقراص كليو بن ابتا زلوا بيت تمرتي سكندار سكول انتخون اتي زدلي مورال المتبع انغيرنا نتي تمرت بغبو حيزوم نقدمي تخدلو زخلو اغباب كننا دلنا بزحات اللون وخيدو مزعوتو بزحات اللون سلازي ازيا حانتي كلاي كم زولكو ويل قليل مساي انفيزيبيليتي ارمهمون دعم زبوي حقي قليل مساي مالت حجي سعرنا صباح نغو هيوتنا قللو زخيلي السخا حجي جمر نجيتي قليل مساي الكاغن اندا معدخا سيلكا ريغا بتسفان بدليتن زمصاي كونن لتصبح ندليو قليل هيوت حجي ناخن صعرو لزلنا ولدي تمهرو كوتا كله نتم تمهرو كنكسكسو مالنا انا انتابل مسلكه تمالي بستفل عليه مخنيات كباغرنا وزينا كباغرنا خمص خلنا صدرانا اسنقوم سيدنا كباغرنا نخنت فزي اسنقومنا زلوم هيوم نالبات غلغلون وركم شيطوم بزخونه نابا كباغرنا بستفل عليه مخنيات بستفل عليه مخنيات كباغرنا نخنوص زلوم نقيفهم سيدومنا أنا خاد ليتيك حجز خان تايو زلنا نقيفنا دقنا آم عبيلنا أبتزل على صفحي أبتزحنا ندقنا خا نبعدنا خنفانهم كابزي كم زبولكو خا حدا سبب تنفعو ننفسي يخوون نتازلوا هاقر يخوون نتاز مبقون هاقر يخوون نعلم خون حدا سبب تنفعو خوين نقول يزخون
ኣብዚ ከይዶም ድኦም ፓርታይም ኣብኡ ሰሪሕንኩም መፁ ሰባት ሚን ስልጠና ሂቦም ድኦም ክመፁ ድሌት ሃልይዎም ኣብኡ ኮፍ ኢሎም ድኦም ንነፍሶም ኮይኖም ንሃገሮም ክኾኑ ብዙሕ ነገር እዩ ዘሎ። ዝኾነ ግን እንታይ ክብለካ ደለ ሓደ ተምሃራይ እንተ ደኣ ነፊዑ መፃኢ ብሩህ እዩ ንኩሉ እዩ ዝኸውን። ስለዚ ተስፋ ንገብር ከምታ ወለድና ዝተደድና ናብዚ ካብዚ ከዓ ንሕና እዚ ዝዝለይ ስንቂ ዝዝለይ ትምህርቲ ዝዝለይ ሞያ ኣስኒቕና ናብ ዓዶም ክንሰዶም ከዓ እግዚኣብሔር ፍቓድ ይኹን። ግን ፃዕርን ኩሉ ዝግባአና ንምባርካ ክድልየና እዩ። ብጣዕሚ ዝምስግነካ ሙሉእ ሓውና ዕድሜኻ ዕድሜና ክቢርካ ግዜኻ ሰውይካ ነዚ መደብና ብስታፍካ ቀዳምነት ንምስግነካ። ካብ ቀፂለ ከዓ ንኩሎም ተዓዘብቲ ናይ ኤሌክትሪሽን ናይ ሆረብ ከዓ የመስግነኩም ነዚ ምክታልኩም መድሕ መጨረሽታ ሞሊ ሓውና ርሑስ ኣውደ ዓመት ንክዝብል ዕድሚ ክበከ በርከ ለሙ ኣውደ ዓመት እዩ ንባዕሉ ኣውደ ዓመት እዚ ከዓ በዚ ኣውደ ዓመት እዚ ኣብ መቕኒኻ ንዝደለኸ ይበከ ኣለኹ ራይ እሞ ርሑስ ኣውደ ዓመት ንዓኹም ንኩሎም ኩልኹም ዕዳለውቲ ናይዛ መደብ ስሪሄች ሕሳዊ ዓመት ንኩሎም ቤተሰበይ መዓልቲ ቤተይ ደቀይ ኩሎም ስድራይ ብምልኦም ርሑቅን ቀረባን ዘለዎ ስድራይ ብምልኦም ሕሳዊ ዓመት ንኩሎም ህዝቢ ኤርትራ ብምልኡ ህዝብናን ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዘሎ ህዝብናን ብምሉእ ዓለምን ከምዝበልኩ ከዓ ሕሳዊ ዓመት ሓሽ ዓመት የመነይ ይቀኒለይ ከልኡ ክብራት ዓዘብትና ሎማዓንቲ ብዝነበርናዮ ኮረ ትሪሸት ብጣዕሚ ኢና ነመስግን የቀኒልና ርሕሳ ደጊነ ርሕሳ ዳኣመት ይብለኩም ኣብ ቀፃሊ ክሳብ ንረኸብካ ሰላም። ቀሊል መጻይ ቀሊል መጻይ ቀሊል መጻይ